وإلهنا ما هو نما باهي اي كلا عدا هي او الهي بكتو الهو سرقالنا لقد دلو او ميد بين انت فريز جليان هذا ما قاتن مقتي ياك قالتين مرك ياك قالتين وادك قايلين او ميلا كعلا دامينا على لاس هاي وسرقالنا لقد دلي ده هي انا ما كان هذا وانا ما كان قال واحد بودن قال محل يرا هذا قال محل باهنا يرا هذا قال محل فوسل سرا كل شود ان لدلي الهي كتوغان سي بعلوسي ما انت واحد ما قالا ان افرتم كل سي واحد روا واحد دلي ما نخانو ميك فريتو نوغو ترى عدي دش هلا كان وادك ده هي أفل فهمي كرار ربنا العقد أفرتن كون ياتك قادة تيونو إذن دلي أنا وقع واحد كستو نكان بوليس ملتاري هذا حمر وهايستي وعيس له باص كلو قدلو دلي نكان وأكتهين ويل وعيس له باص كلو صو هذا هذا نكون مرك ميدات فريج جلسين والله بالله ما يلين ما أنت أنا أفرتن كون ذي طوب تكفير وابا فوسل سراكيش هو إيب فوسل قال ما حل يرا وعن ربا مرك إنا يرا فيري شغال كبر لقد دلي كتابكم مرة إني مقعدين إني نبحرني إني درجيني نتاجرين إلا هذا والله حكم إنك سيد علي وأكتين قال ما أحلى كسر قال لما قرأت بالبرقة أنا أنت اللي قد لي إيه هل ما نفريج كوه أنا فرت المركب لوك يعني والله كلا بدون تيمبا هو يدي ويلك بس حتى وحلا جم كارس أضي عشى وعبودنك طفي يرا بعد يلا أرد ميت كنا قد دوبالي سودو هذا ماني وناكسن شاري لك نعم بس هذا نقص هذا نقص أبير فيديو كنا لاك صار يوتيوب كسبسكرايب ما أنتوا حيدي ولا قلة أب قال كم هو فاصل إلهي بكتفه قبل إلهي ونك نقص ريدل aan ma qaadanay kogal maaha halkii nin ay qabeen oo waxaanu maleeyna gaashaan lama ma qaano oo xamartaan isheegtaa waa qof wax buudha waa qof rematan ee yiraadin booliis militaari ka aha ku ciyaar weerada iyo xamar ka soo xariixay aa waxaasna nin la raaxay sheekada dhasha booska aan shaqeeymaano sabka hal xabbo loo geliyo dhowr maalin meela ka qeyqeyleen wallahi bilaa inaan la duugay meedku karfan lama gelinayo fariijku uu ku jiro waa in la dilan ki dilay dawladda waxa ku codsanayna si u lahayn 4000 soo dhiibay waxaas la wagtaa ayaga bidile booska raan muqta maalma soo socdayna waxaas la ka fiiri boos 4000 haafadii laga dhinta xataa lama gaarsin taf a'uudu billahi min shaytan rajji maashan ku yaaban jooga soomaali horta sanadkan waa isbarad shaqal wakti wakasa gibran laga dilay bal arla ka qaataan dadka marka soomaalidu waa qayb baahan ilaahay ka toogay in qof laga dilay si ay mag u qaataan ilka koraya saansana leeyo kuwan xumo galmaa xalaleeyay waa iska dil kidibna maxiwa iska dil kidibna maxiwa hada qolow waxa isla leeyay oo saansan yahay waa la sahmi difle baxti waxa baahna meela ka qeylina waxaan rabaa inaan dadku u sheego sideedaba xaniyadeed iyo kartideed iyo go'aankeed hadaan lahayn maarag markii hore dadka la isma tuso anaga hadda jasni ma la dilay maana ogeyn wax dilay iyo wuxuu yahay ma ogeyn تسر قال لدلا ديلي رو شيب لي رادو عبتنا دونك ما دعت وحين ايدن كوغو دعدين ان كيس كو دمالا لكن اديكا واخ نو شيكتن انو سرقال قال ما حقها هلكا سرقال او قال ما حليه انو وها ان ما قادنينا ان وخي ديلي لا دوغاي اديكا بوغو اسكا انو تسانو موي حتى اسكا امستان لا ديب كاد وا قرصتا ميدن ارغن لكن وا اسكان تستو وعدو هذا الشيء سيدي تطقو ان waxaadu hada shan sidii dad wax iska celiye waxaadu hada shan sidii dad aan baahneen waxaadu hada shan sidii dadan ma qaado waxaadu hada shan dad go'aankooda ku adkaysa kara ama hadana in week lacagtu waa la taf ilaahay horta samari iimaanka ka siiyo hooyada wiilka isha uu tacsiyeena hooyo hooyo maanta way hadasho waxay tiri xataa kun layga ma siin lacagti odayaali tuugada ahayd jeeb ku dhiiglayaashi lacagti waa duubtay kuwi marke mankalk iyo cawska iyo baxtiga caanaha dameersha ku soo cadeystayo oo shalay lahayd ma qaadamayna wallahi wiilkayn waa soo dagaalamay dhahayo maanta maxaan noo sheegaysin maanta maxaan noo sheegaysin waxaad u qeylinaysaa shalay soomaan afartan afartan soomaan maslax mid li raaxas sheekh adeer uu yahay maasha Allah wada oo hadda gaashaan loo dalacsi ana biidin sheegayba adunka marka ma qeyliya ama muqdisho arno kaala dha ama baqda ama meed ku firiicho ku jira dha adinkii idin taalo anu lama yaabina dhimashada soomaaliya oo la istila rag furumay ku dhinta dagaal bay ku dhinta soomaaliya ayuu dhimanahay dhinta ragna xaafadaha lagu dilaa haddana ha ahaatee maalintii soqof dhaafa ma jiro laakiin waxaan rabaa in iraado anigu midan daba taagan oo u qeylinaa waxay tahay marka idin fahansiyo maxaa noo tiriyeen ma qaada mayno oo ninka ninkii dilaa la duugay intaas waan ugu inta daba taagan laakiin dhimashada iyo in la isdila iyo soomaaliya lama yar bintaas wa qadar laakiin waxa la rabaa wallahi waa dilayna hada tiraa sida abdi aziz inuu go'aankaadu cad yahay anagu ma qaadanayno
أبر قدر أحد لي سوي عدها شيء قال وابس كلك هاي نوين تاين أنا لاحظ شو أدونكم مركع وعايز له أي قدم با باور وخاضو المهي قال لك أدي الله تريو أو كل عادي مس جواي كسوق خا تحمر يدين كوي ماله آه بوس يدين كدي لنا فيري مركع سانت فريج جلسان آه ميت كي حل جيسي انت ضعف سان هذا هدو هذا ندوبي سان أفرتم أفرتم كون ويا وأفرتم كون حتى ما ينبغل خاض حتى مد ين لقاتو والله بهاي حتى انا ما انت قال ما احنا ما كان لي رام ديه كرام ريه بلا نديلو العقل نسي ما ديه كرام كل العقل لو ضال لك يعني ما لقى كان مو اوغا اد سو ديبت مو اوغا اد شيء له حساب تمام انا وتكن وباني ما انت حير تمام مو اوغا الوت قال كل العقل ما دار له سو ديب انك عمر حكومه قال العقل سو ديب ايغونا ما ينسو قالين العقل تاع يا سو ديبي اون كو خيرنا هو ندلي ما دين فيري أنا مركز جنرال كريرا أنا مركز وحنا وضوضة حقوق تتك دبن أو دبن وحنا ربعنا إننا تنو كلام مرتن بدعين إن سرقال حمر جوج إنت باص اللي قد تشو العقل خاطو هدي حل حل مت سماه مرك باص كأنا بس أنا الله ما جاها ده ليس ما أقنع إن المصلحة اللي رأى صوب ده وايد يصير باص بنوني فيه يا دي كلامه طبعا كنا كلام مدارا لوسو دي بحسن شيخو طبعا كنا مدارا ودي بوحان وباين محقي وحي أبي قارين روا بدال جيده إيتاق قاين دميرين أبارة الله يس مرك تاسع مرك وحكيني سايني ميت فريز كشتان ميت فريز كشتيال ميت فريز كونو بطرح ولا على سلطة له ولا على سلطة ولا يل مي يا رجل ما ديت كسي حنية نن لها تاس يرادو رجل ما ديت نن لها تاس يرادو نن لقى بقى تاس يرادو نن ديه كرا يرادو لكن معنى الآن فري أي قدام وأنا عاس أدعي شجع مالمي لصورة في بره بشرة بوحية سرجال كاينة لا لا دلا لا طاقة ها كيدي كعود سنينا دولة رئيس الوزراء ما دعوينا قدوميها قبل كبنات راح كعود سنينا وهذا الشيء اللي ما أنت اللي رضا فرتن قاطع وشي ما لوكي فرتن بان لوكي أول بان نجا دلنا ده وعسلي وعسلي أي شيء والله أول بان نجا دلنا ده وحنا أنا ما دام شاف مصور بركعي كالعادي مسجواي يحوس ويني بط بدلتي كرين حمر بانكو صور رخاصة نبي دلينا إذا صح دام أول أنا قطت ملاس كي مدو هبر قدرت مرصودا يلا تقال من شرعان ناي أو واحد حمر جير هم كوي نادم قولي قطت كارك أيين وابك كعسنة ناب قو فايد ولا جو حيوجيا إلا عليال إلا بلعت ولا غارنا يا إلا ورشة ولا جهرة حتى واحد بودن حوج لا أبقى حتى واحد بكم ده حكم نمك واحد بودن كليرة مالك كده قال ماني عيد كده قال ماني ماني شريفتي كخارين قولي قاسي جوا واسك جفروين أنكري الدون مالك واحد كجوا أنا ما شرط والله مرك أبقالك كركي مثل حتى أقولك إنه قاط وحان قبيلة اللي جود العسينة اللي تدلو حتى واحد بمله هذا أبقال حيك راح كلام وحيك كلام كل شيء قبل ما أنت كراس تنا على قاط سدود مدالة على قاط حاد ولا على قاط ورب قالوا كراس تكرت وحان وحواي مدلو نمر واحد يومكم أقول أنا أبقال نمر واحد يومكم أقول أنا عادوني إذا كم علينا حول نسمار كان بتهري غير الدقين مرة لسان أيده حتى مرك معاد ديدا انك كوركي مدن واحد قاد ديدي سام جير وان من بابا واحد يهين مال والله ما انا ولا ملاس كخيل سوق انا لقيت تمي عشر طايا العنا مقدوش انا قال ها مقدوش اي كترا ولي ان هلنا ديالته انا كاشان لا سيين نين كلا ديري اسد شان مالين ميرا والله بلا ان لدوغي والله ان انا يلين اد لير ما تو عاروليه والناس كود هدي لا تيجي عان كسو تفقانتي او بختي كرتيب موسى صودي هو جامي كوحدو توك هي حاد ولاد كقبطان ضط عانا يو هي كم حمام مدالة لا أيقونة وقت ما تور وحي ما اللي وحك جوان ماله والله ما له والله بحاس الشيخ أسكر عتيم هاي إسلامي إنك قايل إيش سوق الدرم ولا آه اللي درال اللي دواس أنا اللي رهيلي فيري إسلام خيلنا عتبر رمضان واس لادينك وح أتين ماله نيا ومرك ما له أدوح كجوسان ماله قرن قرن كيساتي مرد دم بنا ضط كنت سوري استكتان ولا حد توجر إنه هدينا ما ذيك واحد توجر كرو يا إنه توقتي ده نهارت مخوف بلوياد إنه إلهي سمع أنت وعبودن كده لوجو حرات توجنيس يا إديرة واحد يا إدين شيء بختيه أو جرير كأب قال الله شيء أنا وأدين كله إلهي قيمت أب قال شو جرير تاعه وأدين ك أو صلاة من الناس ده إيوه بختك هي مدي كوان عيد عادي عيد جدود أنت جاب إذا نعمة أو ضط وأكبر ضط عادي وأكبر أدون كو جرير جرير طالك كندا نقوينا لا يديف ليه أو بره برشة سواق لفيري والله وبلا طلع جرير سقال جرير سكرشوا وجوه نعلت ديو عادي أكمل قطعته يعني كل إيران ميت كي كتان ميت ميت كي كتان